ادھر تکو۔ اے تکو جناب۔ جیہڑی کہ اس سائیڈ اپر وی پانی کافی زیادہ اپ ہوئی گیا ہے، نہیں تے اس ایریے چ بالکل پتہ ہے پانی مائنر چ رہی گیا سی۔ اور اس سائیڈ اپر تکو ہاں، ادھروں اس طرح محسوس ہونا کہ بس ہن مزید اگر اک دو دن ہور پانی آیا نا تے اپ ہوئی جاسی۔ میرپور وچ اج وی شدید ترین بارش ہوئی رہی ہے اور اس طرح تکن لگے ہو کہ اج مناظر ہیں۔ مین کوٹلی روڈ نا ویو تساں تکن لگے ہوئے ہو اور ہن پہنچی آئے ہاں اساں پرانی چنگی پر۔ اج تقریباً چوتھا دن آکھی سکنے ہو کہ بارش جیہڑی ہے او کنٹینیو ہے اور راتی تھوڑی جی بارش رکی سی، موسم بہتر ہوئی گیا سی کل شام نے ٹائم اپر، لیکن اج جس طرح کہ تساں پتہ 9 تاریخ ہے اور 10 تک پیشن گوئی ہے اور اس ویلے بھی جناب شدید ترین بارش ہے۔ اور جائی رہے اساں کی لئی کے رٹھوا ہریام برج پر، جس طرح کہ تساں کی پتہ نا کہ بارش ہوئے، آندھی ہے، طوفان ہے، کچھ بھی ہے، برج نا کم نہیں رکنا۔ ماڑا لاسٹ ولاگ تساں تکیا ہوا جو کیبلاں نی سٹریسنگ جیہڑی ہوئی رہی سی، جا او گارڈراں نی جیہڑی سٹریسنگ ختم کیتی نے، تے یقین کرو مشیناں بھی بارشاں چ، آپوں بھی بارشاں چ، اور اس جذبے کی کیا آکھی سکنے ہاں، بالکل کوئی محسوس نہیں ہونا کہ جناب بارش ہے، اور اتنی جاں فشانی نال کم کرنے سارے بندے۔ بدل اج بھی کافی بنتے نے، اپر تکن لگے ہو۔ سیم ویدر ہے جس طرح لاسٹ دو تین دن تساں تکن لگے ہوئے ہو۔ میں کہہ سکتا رستے نے ویو بھی تکائی لویے نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھیا۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ڈیٹ ہے اج 9 اپریل اور دن ہے جمعرات نا، اور اج بھی جناب بارش کنٹینیو ہے۔ اور لے کے جائی رہے ہیں تساں کی ٹاپ والی سائیڈ پر، اور تساں نال شیئر کرساں رٹھوا ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ۔ اور لاسٹ جیہڑا سی نا تساں ولاگ تکیا ہوا ہے، اس نے چ جا گارڈر انہاں نے سٹریسنگ کری رہے سن بارشاں چ۔ اس تو پچھلا جیہڑا ماڑا نائٹ چ جیہڑا پارٹ 2 میں دتا، او تساں اگر نہیں تکیا، تساں لازمی تکنا، بڑے خوبصورت جے ویوز ہیں اس نے چ۔ اچھا، ہن جلنے آں ٹاپ والی سائیڈ پر، تے تساں کی دسنے آں اج نی کیا اپڈیٹ ہے رٹھوعہ ہریام برج میرپور نی۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کر چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تو ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ وچ۔ اے جناب، انٹری پوائنٹ پر پہنچی آئے ہاں۔ اے جڑا پہلا حصہ سی نا بیم نا، اس نے اندر بھی کنکریٹ پائی چھوڑی ہے۔ اے میں تساں کی دسنا باہر جلی کے۔ اے تکنے پے ہو نا، اے وہی جڑا چھوٹا بیم سی دسیا سی نا، اس نے چ سریا ہریا پئی گیا سی، اس نی کنکریٹ بھی جڑی ہے نا، اے فائنل کر چھوڑی ہے۔ ہن بس اے اجا تو نا ہوئی سکنا کہ اتھا ریتا شیتا پاسن نا جوائنٹس اپر، ٹھیک ہے، پھر اتھوں سٹارٹنگ وچ انہیں جڑی ٹریفک وہی سائیڈ پر چلی جاسی اور اے سائیڈ جڑی ہے نا پراپر بند ہوئی جاسی، ٹھیک ہے۔ ویسے بھی اساں اتھوں اوپر ہو جانے آں، لیکن ہن اے جوائنٹس رہی گیا اک تے اے رہی گیا وا۔ باقی اس سائیڈ پر کنکریٹ مکمل ہوئی گئی ہے اینڈ کنٹینراں تک۔ اور اوپر تکو نا جناب، سورج میاں اس جگہ پر ہن، ایتھے اندر۔ اچھا، ہن جلنے آں اگے۔ اس جگہ پر بھی جناب ٹیماں کم لگی ہیں، شٹرنگ تیار ہوئی رہی ہے، جوائنٹس نی، اے تکو۔ بندوبست کیتے نے، برساتیاں جناب لائی ہیں تریاں بندیاں۔ اور بیس آلی سائیڈ پر ہن اس دیاں سپورٹاں لان لگے ہیں، کیونکہ اس نی پتہ نا تھلے بیس آلی سائیڈ پر اس دیاں سپورٹاں لگنیاں ہیں اور اس نے اوپر جڑا نا اے سائز دیاں شیٹاں کٹی کے اس نے اوپر شٹرنگ تیار کرسن، اس تو اوپر پھر سریا لگنا ہے۔ اندروں صفائی بھی کرن لگے ہیں، تکن لگے ہو، ادھر اوپروں ویلڈنگ ہون لگی ہے۔ اے اندر جانے واسطے سیڑھی لائی ہے نے اتھوں گن جانے۔ اے میں کہیا تساں کی رستے نے بھی مناظر دسنے چاہیے نا، کیونکہ اے ہن تقریباً کنٹینیو ہوئی گیا وا رستہ۔ ٹھیک ہے، توڑو توڑ، جس طرح میں تساں سٹارٹنگ وچ دسیا ہوا ہے۔ ہن بس اے سائیڈاں جڑیاں نے، انہاں نے بڑے تیزی نال کم جاری ہے۔ اچھا، جلنے ہن اگے اینڈ پر۔ دیکھو جناب، سروے والے بھی جائی رہے نے۔ اے دیکھو، کیا بات ہے جی، کیا بات۔ ادھر تکو، ادھر تکو، ادھر تکو، چھتری نہ رکھی ہے نے، تے کم پر جناب فوکس۔ السلام علیکم سر، کیسے ہیں آپ؟ وعلیکم السلام۔ سر، میں ایک بات سوچ رہا ہوں کہ آخر کون سا ایسا جذبہ اور کون سی ایسی چیز ہے کہ دیکھیں، آج تیسرا چوتھا دن ہے، سٹل بارش، اور ابھی بھی میں راستے میں آیا ہوں، وہاں پہ بھی جناب کام کس طرح کر رہے ہیں، ابھی بھی بارش ہے، آپ بھی چھتری ہاتھ میں لیے ہوئے ہیں اور بارش اس وقت بھی جاری ہے اور کام اتنی جناب زوروں شوروں سے جاری ہے۔ بس اس واسطے کہ جتنا جلدی ہو سکے ختم کریے۔ جتنا جلدی ہو ختم ہو، ہاں۔ تاکہ لوگ فائدہ اٹھائیں اس کا۔ ہاں۔ بڑی بات ہے جی، بڑی مہربانی۔ اور میں ویسے آخن لگیا سا کہ ماڑی زندگی نا اے پہلا پروجیکٹ ہے یا کوئی بھی، میں اج تک نہیں تکیا۔ ویسے تو عوام ذلیل ہی ہونی ہے اتھے، 5-5 سال ذلیل ہونی ہے۔ ہاں۔ تے لیکن جتنا تساں تیزی نال کم کیتا ہوا ہے اور جس طرح اے تکن لگے تساں، اے سامنے تکو، ویورز، اے تکنے پے سامنے، اے تکو۔ تساں نی اس نے بارے چ کہہ رائے ہے، تساں لازمی کمنٹ کری کا بانا ہے۔ میں تاں خود بہت حیران ہاں، اس وجہ تو میں سر کول بھی اے سوال پچھیا ہوا ہے اور انہاں بھی آخیا جی اساں نی کوشش ہے جتنی جلدی ہوئی سکے اسی مکمل کراں تے تاکہ لوگ اس نے تو فائدہ چکن۔ اس جگہ وچ کنکریٹ کرنی ہے، تکو پانی جڑا نا، او فوم نال صاف ہی کرن لگے ہوئے نے، اور اس تو علاوہ جناب برش شرش مارن لگے نے، کیونکہ اس جگہ پر کنکریٹ ہوئی رہی ہے۔ او پچھلا جڑا پیچ ہے نا، پچھلا بیم، اس کی فائنل کیتے ہیں نے۔ باقی ادھر تکی سکنے ہو، تے اس سائیڈ پر جناب سروے آلے جڑے نا، انہاں نا وی کم جاری ہے مین پر۔ اے دیکھو۔ بارش پھر تیز ہوئی گئی ہے۔ میں اتھی باہر ہی سے کھلتے آں، ٹھیک ٹھاک بارش تیز ہوئی گئی ہے۔ میں کہا ہن جلنے آں، نکلنے آں، اگلے جڑے مراحل ہن، او تساں دسنے آں۔ ادھر تک۔ کیا بات ہے جی۔ منگلا ڈیم نا ویو تکو جناب، پانی بہت تیزی نال ودھی رہیا ہے، کیونکہ بارش جڑی ہے، او تساں پتہ ہے کنٹینیو ہے، اور یہ سارا ایریا جڑا نا بالکل پتہ چلنا فل ہوئی گیا۔ جڑی کسری سائیڈ پر وی پانی کافی زیادہ اپ ہوئی گیا ہے، نہیں تے اس ایریا چ بالکل پتہ ہے پانی مائنر چ رہی گیا سی۔ اور اس سائیڈ پر تکو ہاں، ادھروں اس طرح محسوس ہونا کہ بس ہن مزید اگر ایک دو دن اور پانی آیا نا، تے اپ ہوئی جاسی۔ تکنے پے رستہ ہن کیڑی جگہ آئی گیا، نہیں تے بالکل تھلے اینڈ پر گئے ہوئے سنے۔ اے تکو۔ مسلسل اج چوتھا روز ہے اور کشمیر وچ جناب بارشاں اور لگاتار بارش۔ ایک ہونا نا بارش تھوڑی دیر ہوئی ہے تے یا کوئی گھنٹہ ہوئی ہے، لگاتار بارش نا سلسلہ جڑا نا او کنٹینیو ہے۔ اچھا، ہن جلنے آں اگلی سائیڈ پر۔ اتھوں پچھلے جڑے معاملات سن نا، او تساں تکے نا، اے کس طرح جناب، کس حالت وچ کس طرح کم لگے ن۔ تے پارکنگ کر چھوڑی ہے، بالکل میں نال پراں جوڑی کے لائی ہے، کیونکہ او تاں ایریا بند ہے نا، اتھوں کوئی جوائنٹ تے ایتھوں کرنے تے بڑیاں گڈیاں وی اچھنیاں نا، تاکہ کوئی رکاوٹ نہ ہوئے۔ تے اس تو اگے ہن کرنے آں واک، نال تساں کی ویو وی تکانے آں، نال تکنے آں کہ اس سائیڈ پر کیا ورکنگ ہوئی رہی ہے۔ رٹھوا ہریام برج نی تازہ ترین اپڈیٹس تساں نال شیئر کری رہیا واں۔ جس طرح تساں کی پتہ کہ اج بارش جڑی ہے نا، او کنٹینیو ہے۔ جس طرح سٹارٹ ولاگ تساں تکیا ہوسی، اور اس ویلے وی جناب بارش جڑی ہے نا، او کنٹینیو ہے۔ اے تکنے پے ہو نا۔ لیکن کم جناب بالکل نہیں رکیا، کوئی بندہ تساں کی بیٹھے نہیں نظر آئی رہیا، اتنی تیزی نال کم ہوئی رہیا ہے۔ بارش، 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 بارش۔ سائیڈ وال نا کم کافی تیزی نال جاری ہے اور اتھوں سٹارٹ کیتا سی اس دن، یہ جڑے سارے نا انہاں کی فائنل کر چھوڑیا نے اور راتی ہے کنکریٹ بھری ہے نے۔ اے تکو، اے تکو۔ اے سارے راتی بھرے نے، کیونکہ اے گیپ سی، ٹھیک ہے۔ ہن بس جسٹ اس نے وچ اے دو رہی گئے نے، اور اس تو اگلا جڑا سٹیپ ہے نا، اے 40 میٹر نے اوپر جڑا بیم ہے، اس نے اوپروں وی جناب ہن کنٹینیو نے۔ اے جڑے گارڈر ہیں نا، اے تساں کی میں لاسٹ ولاگ جو تساں تکیا نا، اے اسلام گڑھ سائیڈ اپروں اس نی میں کمپلیٹ اپڈیٹ بنائی ہے نا، او تساں اگر نہیں تکی تساں دسی، انہیں تکنے پے ہو، اس کی وی ہن بالکل کھولی چھوڑیا، اس نے اندروں تکنے پے ہو، لاک جڑے نے اس نے ویجز، او باہر کڈی چھوڑے نے، اے وی ہن بالکل آزاد کیتے آ۔ اے جیک ہے نال پیا ہوا ہے، تے مڑی کے ہن بس انہاں کی کھولنا میں، تے انہاں گارڈراں کی وی چائی کے نا، اسے گینٹری آلے ٹرالے پر نال پیسن، کیونکہ اے وی گینٹری نے پارٹ ہی ہن اے وی۔ اے تکو بارشاں وچ سائیڈ وال نا کم جڑا، او وی کنٹینیو ہے۔ اے تکو۔ ادھر انجن نی آواز وی آئی رہی ہے۔ تکو اس بارشا وچ وی بوٹ چلانے پے۔ عوام جڑی ہے نا، او نہیں کھلنی۔ او پارلی سائیڈ پر وی جناب ادھر بائیک تے پوہ ڈھلن لگے آ، اے او تکنے پئے۔ بارش نی سپیڈ تکو، اور فیر وی جناب لوک ادھر کچڑ اچ۔ اے تکو جناب، شیر جوان پردی نا کم کنٹینیو ہے۔ اس سائیڈ اپر وی لیول وغیرہ کری چھوڑیا ہوا ہے، ڈوری لبنی پئی نا، اے آلی، اے ڈوری بنی ہے نے، توڑو توڑ ڈوری بن چھوڑی ہے۔ اور اس کی ہن اس نے اندر جیڑا نا ہن شٹرنگ وغیرہ لاسن، سریا جیڑا وا او وی اس نے اپر تکن لگے لائی چھوڑیا ہوا۔ اے تکو جناب۔ وعلیکم السلام۔ ہم کام کو نہیں چھوڑیں گے اور یہ پل مکمل کر کے جائیں گے انشاءاللہ عید کو۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ تکو جی، جیڑی رستے چ آونے آں، جیڑی انہاں گل کیتی سی، انہاں وی ایہہ گل آکھی ہے کہ اساں اسی مکمل کری کے چھوڑنا ہے۔ اللہ تعالیٰ جی آپ کو سلامت رکھے سب کو۔ بھائی جان، پس بڑے زور دیے۔ باقی اس سائیڈ پر تکن لگے ہو، اے اس نی ساری کنکریٹ جیڑی ہے نا، او فائنل کری چھوڑی ہے پردی نی۔ اے تکنے پئے ہو۔ اے ساری کنکریٹ وی راتی کیتی ہے، جس طرح کہ میں تساں دسیا نا، راتی 12 بجے چھٹی کیتی ہے نے، اور اے ساری کنکریٹ جیڑی ہے، جنہیں جوائنٹس ہن، انہاں نے وی کنکریٹاں کیتیاں نے۔ باقی اے پردی جیڑی تساں تکن لگے ہو نا، اس پردی نی وی جیڑی ہے، او کنکریٹ فائنل کیتی ہے نے۔ جیڑا حصہ بنتے ہوئے، اے تکنے پئے ہو نا۔ باقی اس تو اگے جیڑی ہے نا، اے ساری پردی ایتھے تک مکمل ہوئی گئی ہے۔ ہن اگلا جیڑا جتنی اے ہے وے نا، اس نی لینتھ، جتنا حصہ مکمل ہویا ہوا ہے، اتنا ہی جیڑا پورا سٹرکچر اتھوں لاسن، اے سارے لاک اس نے کھولسن اور فیر اے اگے اینڈ تک چلے جاسن، ٹھیک ہے۔ پردی جیڑی ہے نا، بڑی تیزی نال پردی نا کم جاری ہے۔ اس تو علاوہ جناب اسلام گڑھ سائیڈ پر جیڑا سائیڈ وال سن اور جیڑا فٹ پاتھ سلیباں سن، او وی ٹریلا جیڑا وے نا، او اگے کھلتے ہوئے، اس نے اپروں کافی زیادہ مٹیریل لایا ہوا ہے، لیکن ہن اج بارش وی ہے وے، نہیں تے اے جیڑا ہے نا گینٹری نا سامان، باقی تے اے اپر پیا نا، ٹھیک ہے، اس نے کچھ چند پارٹ جیڑے نا او اپر پے آ، تکنے پئے ہو، لیکن باقی جیڑا سامان ہے نا او اس نے اندر ہے، او اندروں ہن پہلے کرین نال باہر کڈسن تے فیر اس کی لوڈ کرسن، اے تکنے پئے ہو۔ کچھ جیڑے نا او اتھے اجے لگے نے، اے تکن لگے، اندر آلی سائیڈ اپروں چھت لگے ہوئے نا، اس وجہ تو اے راڈ اجے اتھے لگے ہوئے نے، ٹھیک ہے۔ اس تو بعد جناب اے کچھ پارٹ پے ہوئے نے، اے جیک پے ہوئے نے، اے سارا گینٹری نا سامان پیا ہوا ہے، اے تکنے پئے ہو۔ اے ہن اندروں وی سامان باہر کڈسن نا، فیر اے پورا ٹریلر نا سامان بنی جاسی، تے فیر اے وی جس نے اپر فٹ پاتھ سلیباں راتی لوڈ کری کے آندیاں نا کیمپ وچوں، اس نے اپر اے سارا سامان لوڈ کرسن۔ لیکن اوہے گل کہ بارش جیڑی ہے او سٹل ہے، اور اندروں سامان وی جیڑا نا اجے باہر کونی کڈیا۔ کرین تکن لگے ساں، بالکل اس لے بند کیتی وی ہے نے، اور اس سائیڈ اپر جیڑی ایکٹیویٹی ہوئی رہی ہے، او ساری میں تساں نال شیئر کیتی ہے۔ اور مقصد اے ہے اس کنڈیشن وچ ولاگ بنانے نا کہ حالات تکو، موسم تکو، اور بارش نی جناب رفتار تکو، اور کتنے دن ہوئی گئے نے اور کس طرح جناب اتھے کم ہوئی رہیا ہے۔ مقصد اے ہے سارا کچھ تساں دسنے نا۔ امید کرنا کہ ماڑی اس کاوش تساں کی پسند آئی ہوسی۔ اساں کی دھواں نکلنا نظر آئی رہیا نا، اے جناب اندر آلی سائیڈ اپروں ویلڈنگ کری رہے نے، اور اے جیڑا سٹرکچر اساں کی نظر آئی رہیا نا، اس کی ہن لائی چھوڑسن۔ اے اندر آلی سائیڈ اپروں اس نیاں سپورٹاں نے جیڑیاں، انہاں کی کھولن لگے ہوئے نے، اور اے پورا جیڑا سٹرکچر ہے نا، اے بالکل لہی جاسی۔ اے جس طرح گینٹری نے نال نال اے جس طرح سیگمنٹ وائز جیڑا نا اگے چلنا سی۔ اس کی ہن اندر آلی سائیڈ اپروں اس نیاں سپورٹاں نا، انہاں نی کٹنگ کرن لگے ہوئے نے، تکن لگے ہوئے گیس ویلڈنگ جیڑی ہے نا، اے تکو۔ جیسے ہی تھوڑا جہا وقفہ ملیا نا بارش نا، تے دیکھو میں واپس آیا واں اگین، تساں کی ویو دسنے اس اینڈ اپروں۔ اور اس سائیڈ پر جانیا تساں کی دسیا سی نا، صفائی وغیرہ کرن لگے سن، پانی خشک کرنے سن پے فوم نال۔ اس جگہ پر نابے تکن لگے، کنکریٹ مکسچر آئی گیا ہوا ہے اور اس جگہ پر ہن کنکریٹ پینی پئی ہے۔ اس حصے وچ کنکریٹ پائی کے نا اوپر پلاسٹک دے چھوڑیا ہوا ہے۔ اے اج نی تازہ ترین اپڈیٹ تکن لگے تساں رٹھوا ہریام برج نی، کہ موسم نی شدت، ہر چیز جیڑی ہے تساں تکن لگے ہوئے ہو ولاگ نے سٹارٹنگ وچوں، اور جیسے ہی تھوڑی جی فرصت ملی ہے تے کم سٹارٹ ہوئی گیا ہوا، کنکریٹ یعنی کہ پانی سٹارٹ کر چھوڑن۔ باقی دا جیڑا تساں اگے اینڈ پر تکیا سارے بندے اپنے اپنے کماں پر لگے ہن، لیکن کنکریٹ وی جناب کنٹینیو ہوئی گئی ہے۔ بارش نا اجے جانے نا کوئی چانس نہیں نظر آئی رہیا، بادل اجے وی موجود ہن، تکو ہاں۔ اے سی اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی۔ اپنی رائے نا اظہار تساں لازمی کر سکنے ہو۔ تے ہن میکی اجازت دیو، انشاءاللہ نیکسٹ ولاگ دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے تاکہ رٹھوا ہریام برج نی ہر دن نی اپڈیٹ تساں ساریاں تو پہلے تکی سکو۔ تے اللہ سوہنے نے حوالے۔